ہسٹری میکر بلوچی۔ قہراں آماچیں گدان، ہشتمی در۔ اولی دہکال ایڈا پہ دریپگ گوازینت۔ روچ ءَ ہم وتی رژن سہر ترینتگ ات۔ نوں کنڈگ ءِ پشت ءَ وتی ستر ءَ مانپوشان ات۔ جہل دیگر ات، کلبر ءِ تنکاں اشتر ءَ تراس کو۔ ہمے گمان بوت کہ آئی ءَ گلگے دیستہ۔ بی بی گراناز گوں راہی چماں دلمراد ءِ وداریگ ات۔ ہمے گڑمنجانی تہا اشتر ءِ درپگی ءِ توار آئی ءِ گوشاں کپت۔ روچ ءَ وتی سفر جتگ ات و آزمان ءَ روچ بڈ ءِ نیمگ ءَ گوشئے زاناں لشکرے کشگ بوتگ ات کہ آئی ءِ ہوناں آزمان ءَ وتا رجینتگ ات۔ دلمراد ءَ اشتر جوکینت و لچ ایر کت انت۔ بی بی گراناز ءَ چگردی بنڈے روک کتگ ات و آس ءِ سرا نشتگ ات۔ دلمراد وتی بنداتی سرگوست ءَ آرگا ات۔ من یک برے کشک ءَ چہ گسر بوتاں، بلے پدا تچکیں شون گپت و دیم پہ چیدگ ءَ گواچنی ءَ پیش داشت و پہ حکم ہدا من برو ہدامرزی عبدل ءِ کرگین ءِ دپ ءَ۔ گوں ہدامرزی ءَ بی بی گراناز ءَ گوشئے چگردی اشکرے جان ءَ کپت۔ منی پت عبدل زاناں بیران بوتہ؟ ہو، منی مات عبدل بیران بیتہ۔ آہانی کرگین ءِ دپ ءَ جنکے نشتگ ات کہ جلگ ریسگ ءَ ات۔ من نام گپت کہ کلبر ءَ چہ پیداکاں، گڑا منا پجاہ ئے آورت۔ بی بی کار میڑاں شتگ ات و ہر رندا اتک و آہاں منا ورگ و چرگ کت و منی پت و وتی ہما سال ءِ کسہ اش آورتاں کہ ما پہ تگرد واپی کلبر ءَ اتکگیں و ناہاری ءَ پد آہاں چہ یکے ءَ وتی بنجاہ ءَ منا اشترے بوتک و دات۔ آہاں وس کت کہ بنند، بلے من گوشت کہ مات ایوکیں۔ دلجان، منی پت اشتر تو مہر بستیں کہ کچگ ءِ اومانی زورنت و شپ لک بہ بیت۔ History maker Balochi.